السلام عليكم ورحمة الله، مرحبا بكم في vlog جديد. معكم ضياء غني عن التعريف. قال لك المعرف لا يعرف. خوتي، كش نهار ان شاء الله ندير لكم فيديو تعريفي. الفيديو تاع اليوم كيما الفيديو اللي فات، الا ما تفرجوهش روحوا عادوا تفرجوه. دير لكم لقطات من سمانه كيفاش تفوت weekend life. قال لك خلطت تصفى خوتي. المهم كش ما يبان انا ندير لكم كاش فيديو، خلونا في commentaire كاش idée تاع فيديو نديروها. sinon اذا ما كاش idée رانا نديرو سمانه كيفاش تفوت، نهار كيفاش يفوت، كاش activité جديده، كاش كم تعرفوا. ايوا هذه هي، نخلوكم مع الفيديو. دير j'aime و commentaire و abonner وكاع الصوالح، حركة ال explore، فعل الجرس، ديرهم كاع. نخلي لكم لهنايا انستغرام وتيك توك. دير j'aime، commentaire، زيد abonner، دعمونا خوتي. خصنا شا خصني راحت البال خوتي. هذا مكان هيا تهلاو. صاي ما زلت هنا، هيا روح خويا، روح خويا، روح. جي يخرج لك يوسف. هذا الشيء راه كاين مورايا. السلام عليكم خوتي، مرحبا بكم في vlog جديد. معكم شكون معاهم؟ ها. شكون معاهم؟ رافائيل نادال. اللي جديد معانا، اش راني نديرو يوسف؟ ما باش. نديرو les المهم. activités خوتي. Vlogs. هذا هو نجم صاي، اسكت. القناة انا. أنا هو نديرو. سكتنيش خوتي، ما خلوناش نهضروا. دروك علاش رانا نجرو؟ رانا رايحين نديرو activité. خوتي، من الصباح انا نستنى فيه. تفاهمنا. جانا retard. تفاهمنا نتلاقاو على 10، دوكا هي 10:10 ومازال ما نوصل. زكي راه يستنى وقيلا لهنايا. لا ومعنا Oui, خويا, yeah. Je suis le coach yeah, régional du tennisman. Alors, on est المهم كما راكم تشوفوا l'activité تاع اليوم تنس. وين اخر مرة لعبت تنس؟ jamais jamais لعبت. زكي قال لك professionnel، يوسف قال لك عندي 6 شهور ما لعبش خويا. اليوم رانا الخميس، تما خدمنا الصباح، خرجت عيان ميت، رجعت للدار رقدت، دروك نوضت جينا نلعبو تنس. غدوة نصبحو خدامين ثاني. المهم هيا نوريكم شوية مقتطفات. شا كدير؟ خاوتي، finalement في زوج ضعاف، حتى واحد ما عارف يلعب. اي رزق الناس. قاع الفوق خاوتي، ما عليه هاوي هاوي. المهم خوتي، découvrit بلي انا مانيش تاع تنس، هذه هي بصح. المهم مشاركه، الواحد يسيي عاسه جديدة شغل تبوسي لك الدوبامين. هذه هي، الخطرة الجاية شوية نتعلموا شويه، هي رايحه. خلينا في les commentaires واش هما les activités اللي راكم باغيين نسيو. خاطر انا نسيي نتوما تفرجوا. هذه هي الدنيا شغل pour l'instant، حتى يفتح عليكم ربي نتوما تاني تسيو هاد les activités. مريض مريض مريض، شو اللقطات فيه. صاحبي يسمى لك هذا. Journée journée. تاع الناس يا وليدي يا وليدي. المهم خوتي، كملنا partie، وعلى بالي بلي كامل طفى علينا الضوء. على بالي بلي كامل تبغوا تعرفوا شحال ال prix. Bon، نبداوكم، صبر، كاين هادو les balles تكريهم هادو. الصوت تاع les balles ب 20 زلوتي، 20. هادو 20 زلوتي. وهنايا 10 10 زلوتي الحبه. 10 10 تسمى 40. و les raquettes ملاح، professionnelles، ماشي زعاق. ايا و terrain تكريه 90 زلوتي الساعه. Normalement لا كاع. ايوا نديهم صح. ماشي كاع منا، كاين كاع les raquettes Wilson هاد. خاف تلقى روح وراه زكي. C'est bon. صح، كي نعيط التريكو تاعك ارواح. تحيا l'Algérie صاحبي. L'Algérie. هاد la marque واش سموها؟ وهران. وهران وهران. فيدينيا. راك رايح وراه رايح. المهم خوتي، اللي عنده هاد la marque هادي sponsorisez. خوتي، ديروا لنا sponsor. هاد la marque هادي تاع وهران، ديروا لنا sponsor باش نلبسوا لكم التيشيرت. اصبر. يستاهلوا يخدموا. صدق الله، صدق الله. تاع وهران هذا زعما راه يسيبورتي في ال local business. هذا local business تاع شغل. La marque وهران، بعثوا لنا تيشيرت باش طلعوا لكم علامكم. ان شاء الله ايام بعدين. ايا تهلا. زيد زيد زيد. Bon خاوتي، في l'arrêt اللي كنا فيها لقينا vélo وحده برك. هاي يوسف ما لقاش vélo، درك رايحين لل station اللي مورا باش ندو واحد. ها هي، ها راه. خوتي اشرب المشروبات الكحولية والعياذ بالله، استغفر الله، يحشم غطى وجهه. هيا هو poste de travail تاعنا، كرسي، PC، moniteur، وهو ال vue. سلام خوتي، مرحبا بكم في نهار جديد. اليوم الجمعة، خدامين من الدار، نكملو حتى 6 ان شاء الله، ومن بعد نخرجو نضربو بكم دورة. كلش OK خفيف، طلقنا يا كلش محتوى صاحبي. بزاف. صح، اش عندك؟ شو هذا؟ كنت في طرابلس، انا قدامي. خوتي، الشوفير راه يستنى فيا هنايا، ها هو. انا بالمحتوى خاوتي، désabonner. خوتي، عندي اول hater معايا، غير نجبد الكاميرا نصور يقول لي اش راك تصور. Désabonner، désabonner. خوتي، شعارنا. فيديو حسدتونا في عباد الله، هاد العرب هادو ما ندير معاهم والو. Show some hate, guys. هذا اول hater. باش ما يزيدش يصورنا. معليش، المهم دروك destination، رانا رايحين للدار. Destination، رايحين للدار، هذه destination هذه. ماهيش destination، ورانا رايحين للدار. نروحوا للدار ومن بعد نروحوا للريف. هذه هي، هي تهلا. Zapijemy go. Hey yo, look what we got here, bro. Chicken masala. مع الطباخ تاعنا. Décoration، احكي لي على ال décoration بالطوماطيش. مازال. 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 صح، قلنا واش كاين؟ هذا دجاج كوشه. دجاج كوشه، كاش فريت؟ فريت، دوك تندار الفريت. Hey yo. We're in flat 36, baby. بسم الله. السلام The عليكم. homies. Show some hate. ايا هو العشاء. شوف شوف خوك شو يدير، شوف. خونا خبطنا بعشاء خوتي. وحنا من اللي وانت، وحنا واش نديرو خوتي؟ خبطنا بواحد العشاء، ما شاء الله تبارك الله. دعونا. خويا. خاطر نتزوجوا. يتزوج نضيعو. شوف، كاين هذا وكاين هذا الطباخ ال deuxième. خوتي، يتزوجوا نضيعو. هاي سي، حنا واش نديرو يا سي؟ حنا ما بقالكمش بزاف وتضيعوا، لا لا. اوه، هذه شرا واعره خوتي، معليش، المهم. هو الدجاج ما شاء الله، فريت، هو عبدو. ايوا بصحتكم خوتي. صحتكم. À toutes. صحتنا. بصحتنا، بصحتنا. علاش ناكلوا برا بالواحد عندنا ثلاث طباصه كي كملوا. بالعقل بالعقل، هيا peace. طلقوا لهم في اليوتيوب. من مثل نفسها، معليش مقبولة. ها. اي شوط هذيك. Normal. خوتي، رانا نتفرجوا في les vlogs القدم اللي كنت نديرهم العام اللي فات والعام اللي قبله، قديم قديم في ال domaine خوكم من يوسف. كذاب. حطوهم في اليوتيوب. هذا عنده 6 شهور، بصح كاين des vidéos عندهم عامين باش نتفاهموا. ايوا خوتي، طلعنا للجبل في عاصفة ثلجية قريب متنا، فيديو فيه 40 دقيقة. جماعة، فيديو هذا، ال vlog هذا يلحق شحال؟ يلحق 500 j'aime نحط هذا الفيديو. نقدروا لا؟ ايوا رانا نتفرجوا في فيديو. Bon خوتي، متفاهمين نتلاقاو 3:30، راهي 24 دقيقة، السيد مازال ما يجي. هذه هي. ويلي ويلي ويلي. تاع دروك. المنتخب، وي وي، المروكي ديالنا انا ليا. مغربي جديد خوتي، مغربي جديد in the house مع représente. ترى انا هذا وباقي ما واخدوش اصاحبي. ايوا باش تعرف بلي زلايجي اكثر منك اصاحبي. صافي، تزلجتي، زلجتك الحياه. هي وكيفاش الوقت نتاعي ما ها. تفاهمين مع 3:30، شحال راهي؟ اخويا، شنو نقول لك، كان عندي واحد ضيف الشرف، فهمتي، كنت خارج داكشي علاش. خوتي وراك. درنا شوها، نجيب لك سكرينات. نجيب لك شوها. سكرينات. خوتي مغاربه ما يحترموش الوقت. نجيب لك سكرينات ولا شنو؟ ولا عندك الصوارت وبالدوخه. جبت معايا المكانه ديال السلام عليكم الدراري، معكم الياس الزعيم، ملقب، ما عنديش لقب صراحه، فهمتيني، زعيم، فهمتي، مع اسم على مسمى. واليوم ان شاء الله جايين نضربوا شي حصه في هاد شنو سميتو ديال ال calisthenics في فيسوا ان شاء الله، وغادي نشوفوا هاد خونا هذا اش غيدير، يقدر يدير، يقدر ما يديرهاش. خوتي، جابنا الاسوء بلاصه تقدر تونطريني فيها، هذه هي. شوف الغاشي، شوف. مات مات خاوتي، مات، قريب مات. ايا واليوم كاين l'équipe تاع العاصمه تلعب، سموها ليغا برشلونه، تسمى les supporters كاينين ال week-end، وجينا مع قيس الزعيم نونطرينو في اسوء بلاصه في وارسو. والله الا شو أسوأ بلاصة. احسن بلاصه. حصه زوينه هاد الضياع، اخيرا كمل كاع السيريات. Ça fait bien، ça fait bien نشوفوا دراري صغار بحال هكا 16 عام كيترينيو. تبارك الله كيضرب calisthenics دور دور نشوفوا calisthenics. بلاصة انا ما عجبتنيش، كاين غاشي بزاف. اليوم week-end، تسمى الشعب كامل راه خارج. انا والفت نخرج في ال calme. وخونا اسمع اسمع. ولفت غير انايا والطبيعه. خونا معكاز كيقول لي نترينيو مرة واحدة في الشهر. في الشهر، هذه هي خويا، لازم life balance. الدنيا هذه مش غير sport. الدنيا هذه ماشي sport. الدنيا ماشي غير sport، لازم تتحرك، تخرج، تلعب تنس. اسمع. لا الله يوريكم ال corps تاعي، لا لا، مظاهر خداعه. شوف دابا هادي. اصبر ندورو الكاميرا، ما يورينا biceps، ورينا biceps. دابا هادي كيقارنها بهادي ديالو، لا حول ولا قوة الا بالله. مات خوتي، راه يموت. زيد زيد، ما توقفش ما توقفش، ما كنتش كنصور. زيد زيد زيد. خوتي هذا ما نعرفوش، خاطيني، ما نعرفوش، مرش معايا. يا هضرة التوني تاع المرة شعري. خوتي واحد هو اللي flexé. نعتذر عن المشهد، صبروا عليا عامين خوتي. خوتي السيد هذا عنده 4 سنين في وارسو، كل ما ندخلوا المترو يقول لي ندو à gauche ولا à droite. واش باغي يتعلم؟ ناس. علاش باغي يتعلم؟ واحد عرفتي علاش؟ واحد هو اللي دار samochód، دار طوموبيل، تبقى تفكر الطران فين جا، مترو فين لا. جا. خاصك تبقى تفكر شهر شهرين c'est bon. ايوا الخوت، الزعيم يحشم من الكاميرا، قال لك c'est bon نهار كامل، قال لك نهار كامل وتتصور شويه، قطع قطع، الله يجعل الخير. انا راك الله يجعل تنخرج الخير. streamer، راه غا ما صافي ما طلعت كان لي يدير الكاميرا لي في راسي. كان يدير لي فيديو تاع gaming ومن بعد صافي. فشل. لازم ما تفشلش الزعيم. فشلت، ما بقاش عندي الجهد. justement لازم never give up، لا لا. هاد اللعيبة هادي كتعجبني، هاد اللعيبة هادي ديال الثقة في النفس والله. الثقة في النفس هذه يسموها The Art of Not Giving. تعرف واه لازم تقرا هذا الكتاب باش تولي The art of not giving a shit. خويا محتوى عائلي، علاش راك؟ يا ودي. المهم. يا ودي. هيا نتلاقاو من بعد، هيا peace. ايوا السلام عليكم خوتي، اروح هذاك نتاع الشمس، جماعة صرالنا. والله كاين اللي نرجي. جماعة صرالنا problème، حتى واحد ما يبغي يبان معايا في les vidéos. انت ما تحشمش normal؟ انا عادي ما نحشمش على حد. هاي هادوك. donc رانا في مرحلة الزعيم الراية. ايوا خوتي اليوم journée تاع شوا او اش كاين اليوم؟ اش كاين تاع؟ كاين صاحبي de l'escalope وكاين de quoi اسمها la dinde، escalope de dinde. خوتي كاين ال dinde، ما حين يشوفوا لنا ال dinde. الله معنا شوي الزعيم الغاية كيما العاده، يشوي في الواد، يشوي في الدار، يشوي فيهم كاع. ها هو يعطينا كلمه، يحشم خوتي. خوتي لعبوا ما طيحش. مليحة مليحه. طاحت. لا صاحبي ماشي لا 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 صاحبي. يا ولاد الجيران خاطي. خوتي يوسف ماشي يبغي يبان معايا، راح لنا جوا، الله غالب. تما رانا فاتحين off، اللي يبغي ينضم للمجموعة يبعث لي. او خوتي واش يبغي يبان معايا؟ قال لك صاي كنت توري لي حياتي personnelle. تسمى اذا حبسنا les vidéos راك ما عارفين السبه. ها هو biggest hater تاعي، هما جوج طباخين تاعنا. هذه يا خوتي حنايا نصوروا نخلقوا الاجواء وما يطيبوا 50 50. شوية الزعيم الغاية طيب في الويدان، في الديار، كاع كاع. الا حبيت تجي طيب. خوتي اللي خاصو كاش طباخ في العرس ولا اللي يبغي يزوج وارسو ضواحي، هاي عيط اليوسف، صاي عيط الله. كيفاش نديرو معاها صوص حارة؟ بزاف. خوتي. يا خويا الله يخلف عليك سي يوسف، ان شاء الله صدقه مقبوله. خوتي يزوجونا الشبيبة. 10 زوجونا الشبيبه. 10 ديال الحجه. غادي يزوجونا الشبيبه. عندك؟ تعبي الزواج يجي وحده، ماشي problème. زكي. الزواج يجي ان شاء الله. ان شاء الله، ان شاء الله. واش تقول لك؟ الى اللقاء، الى اللقاء. المرة الجاية ان شاء الله نعاودو نديرو لها شي حصة، de préférence غادي تكون ان شاء الله في الجيم، يعني غادي تكون حصة ديال ال musculation وغادي تكون ال gains ان شاء الله. المهم راكم عارفين اش ديروا، like، follow. المهم خوتي، غادي مزيان. الصوالح فيهم افاده، الصلاة والرياضه، الصوالح ما نسمعش فيهم في الغربه. واذا وصلت la fin هذا الفيديو دير j'aime، commentaire، abonner، حركة ال explore، فعل الجرس، كلش خوتي. وهذه هي، نشوفكم في الفيديو الجاي ان شاء الله. Peace.